میݙے آقا کریم دے رنگے ہوئے ملتان شریف دے وچ ہک نشتر ہسپتال ہے، اوندا پروفیسر وݙا ڈاکٹر نور احمد پیا لکھیندے، آہدے میاں ہزاراں بندیں کوں مردا ݙٹھے سے، ہزاریں بندیں کوں جہان کنوں پردہ کردا ݙٹھے سے، لیکن ہک جوان دی موت ساکوں ݙسا ڳئی، ایندے سینے وچ پیار اہل بیت دا۔ فرمائنے میݙی عادت ہئی، جݙاں راؤنڈ تے ویندا ہم، جیڑھا مردا پیا ہووے ہا، کلمے دی تلقین کریندا ہم۔ فرمائنے ہک جوان ہا، جیندا پتر وی کوئے نی، بھرا وی کوئے نی، ملتان دے رہݨ والا غریب آدمی، ٻیر وچیندا ہا، مونگ پھلیں دی ریڑھی لیندا ہا، اوندے وچوں گھر دا گزارا ونڄ کریندا ہا، لیکن جݙاں بیمار تھئے، اٹھݨ کنوں لاچار تھئے، ٻیا کوئی کائنی، گھر والی ہسپتال پڄا تے ڳئی اے، روز روز خبر نی رکھیندی، مہینے دے بعد ویندی ہئی، خبر ونڄ رکھیندی ہئی۔ آکھے میݙی واری ہئی مریض چیک کرݨ دی، جݙاں میݙی دید پئی ہے، میکوں خبر تھئی ہے، میں آکھیم ایندی موت ہݨ قریب آ ڳئی۔ ہݨ اکھیں ڈھلیاں پیاں تھیندین، نک ٹیڑھا پیا تھیندے، ہتھ پیریں دا ساہ مکلیندا ویندے۔ میں آکھیم اینکوں کلمے دی تلقین نہ کراں چا۔ اللہ کرے آپاں کوں ایہا ریس آ ونڄے۔ جئیں ویلے کوئی ٻیٹھے ہووں مریض دے اتوں تے اوندا آخری ویلا ہووے، ولا دنیا دیاں ڳالھیں نہ کروں، اونکوں کلمے دی تلقین کروں۔ کلمے دی تلقین ایہا ہے، فرمائنے زور دا کلمہ پڑھݨ شروع کر ݙتا کر، جو او وی کلمہ پڑھݨ شروع کر ݙے۔ فرمائنے جے بھلا کرے نی، ولا اچی آواز نال کلمہ پڑھݨ شروع کر ݙے، جئیں ویلے او کلمہ پڑھسے تے خاتمہ ایمان تے تھی ویسے، رب وی راضی تھیسی، سید العرب وی راضی تھیسی۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، آکھے جئیں ویلے ݙٹھیم ساہ اوکھے پیا گھندے، ہݨ وقت اوکھا آ ڳئے۔ آکھے میں آکھیم وے جیویں کلمہ پڑھ۔ یار کلمہ پڑھ ڳئن آخری وقت ہئی۔ آکھے جݙاں تلقین کیتی ہے، آہدے ڈاکٹرا ہٹ ونڄ، میݙے وارث آندے پئے۔ آکھے میں آکھیم وے یار ڈاکٹر دے راؤنڈ the time ہے، دروازہ بند ہے، نہ پتر ہئی نہ بھرا ہئی، گھر والی ٻاہر ہئی، ڈاکٹر مریض چیک ودے کریندن، ہݨ کہیں کوں آوݨ نہ ݙیسن، کیڑھے تیݙے وارث پئے امدن، کیڑھے تیݙے مہمان پئے امدن۔ رو تے آہدے ڈاکٹرا دنیا دے مہمان کائنی، جیندے نال محبت کریندا ہم، اوہے لجپال امدے، اوہے مہربان امدے پن۔ آکھے میں آکھیم ݙس تاں سہی کون ہے؟ آہدے پہلی پالکی وچ حسین دلربا ہے، ݙوجھی پالکی وچ حسن مجتبیٰ ہے، تریجھی پالکی وچ علی مرتضیٰ ہے، چوتھی پالکی وچ خود محمد مصطفیٰ۔ جئیں ویلے ڈاکٹر آکھے میکوں ݙسیس جو ایہے چار محبوب جنہیں نال میں محبت کریندا ریہاں، اڄ آئے کھڑن میکوں گھنݨ کیتے۔ آہدے قسم رب دی، جیڑھے ویلے او محبوب ڳالھ مکائی اے، آہدے جو ذات پاکیں دی آئی اے، اوندی روح علین اچ پڄ ڳئی اے، لیکن اتنی خوشبو کمرے وچ آئی اے، ایݙوں گونج وی کلمے دی تھئی اے، خوشبو کمرے دے اندر پھیل ڳئی اے۔ فرمائنے میں ٻاہر وینداں، اوندی گھر والی کنوں پچھ ڳچھ ونڄ کرینداں، آہداں بختیں والی بی بی، اے تاں میکوں ݙسا، تیݙا گھر والا کیجھے عمل کریندا ہا جو اڄ محبوبیں دا دیدار پیا پیندا ہا۔ اوں آکھے، سوہݨا، ٻیا کوئی عمل کرے تے بھاویں نہ کرے، لیکن اہل بیت نال پیار کریندا ہا، مدنی دی آل دا احترام کریندا ہا، تے جیڑھا ساری زندگی مدنی دی آل نال محبت کرے، جے وقت لنگھاوے، مٹھا محمد اوندی موت ویلے کیوں نہ لنگھ تے آوے۔ فرمائے نے، جیڑھا مدنی دی آل نال پیار کریندے، مدینے والا اونکوں ایویں رنگیندے۔ مسلمانو، آہدے میں سمجھ ڳیاں، جینکوں مدنی دی آل نال پیار ہوندے، مردے ویلے وی خود مٹھا محمد انہیں دا ذمہ وار ہو۔ حضور۔